ہیں ڳالھوں رسول فرمیندا ہے، غور کر، اما حق ابیک، پہلے اپݨے والد دا حق سمجھ۔ کیویں سمجھاں؟ انہ اصلک، فرمائے جتنی ترقی کر ونڄے، اے شے تیکوں یاد راہوے، تیرا بابا ہے یا تیری اماں ہے، او اصل ہے اور توں اوندے پر نظر آندا ہے۔ جیکوں آہدے ہیں پتے، تنے۔ ہک فرمائے جڑ تیرا بابا ہے، توں جتنی بھی ترقی کر رہیا ہے، دراصل اے تیرا کمال نہیں، اوں جڑ دا کمال ہے۔ اللہ اکبر۔ فرما رہی ہے، جتنا بڑا تو عالم بݨ ڳئے ہیں، اتنے تک معصوم نے فرمایا، قبلہ، ہیں تیری تہاݙی محبت کوں ݙیکھ کرے ہک جملہ اور گوش گزار کرݨا چاہنا۔ ہک کیا فرمایا؟ فمہما علا رأیت علی نفسک یا فی نفسک مما یعجبک۔ ہک فرمایا، اگر کݙاہیں توں محنت کریں، بلندیاں تیکوں چھووݨ پئے ونڄن، وݙا ناں تیکوں مل ونڄے، جݙاں بابا ہا تاں چھپاوݨ دی جاہ کوئی نہیں، اڄ بنگلے مل ڳئن، کوٹھیاں مل ڳئن، ہیں تیکوں پھل مل ڳئن، اے جیڑھی تیکوں ترقی مل ونڄے، متاں کݙاہیں سمجھیں اے تیری محنت دی وجہ تیکوں ملی ہے، لیکن فرمایا فاعلم ان اباک اصل نعمت علیک فیہ۔ اوئے تیرا امام تیکوں سمجھا رہیا ہے، توں جتنیاں بلندیاں طے کریندا جا رہیا ہے، کوٹھیاں دا مالک بݨدا جا رہیا ہے، ہیں تیکوں عزتاں مل رہیاں ہن، معاشرے اچ مقام مل رہیا ہے، لیکن اگر خیال کرنا، اے تیری محنت نہیں، اے اس جڑ دی محنت ہے جئیں تیکوں حلال زادہ خلق فرمائے۔ یا علی۔ ݙیکھ کے فرمایا، اے جڑ دی ہے۔ ہیں، او جڑ اتنی مضبوط ہا۔ ہیں، اوندے چ اے رونق ہئی جو اللہ اڄ تیکوں بلندیاں عطا کر رہی ہے، تیکوں علم عطا کر رہی ہے، تیکوں تقویٰ عطا کر رہی ہے، تیکوں مدارج عطا کر رہی ہے، تیکوں عزت عطا کر رہی ہے، تیکوں مال اور ثروت عطا کر رہی ہے۔ بلند تر صلوات۔ اچھا، اے پچھدے پچھدے اساں ݙسیندے ٻیٹھے والد دا مقام، ہیں؟ ہک فرمایا، او ݙسیندے ٻیٹھے ہاسے نا، ان ینظر الرجل الی والدیہ، جوانو، اپݨے اتے ترس کھوائے، ہیں؟ بندہ نمازی ہووے، بندہ عزادار ہووے، بندہ ماتمی ہووے، بندہ حج تازہ کیتی ودا ہووے، زواری ہر سال ونڄ کے کرے۔ اگر پیو ماں جیݙا وݙا افسر ہے، پیو ماں چا کیتی اوندی انسلٹ، ہیں اولاد تے ظلم چا کیتا نے، دین اللہ دا، اسلام 14 تقاضا کریندن، پیو ظلم نہیں کیتا، خبردار، پیو ماں دا ایݙا وݙا مقام ہے۔ اگر تیں ہک مرتبہ، ان ینظر الرجل الی والدیہ، اگر تیں ہک مرتبہ غضب دی نگاہ اپݨی ماں دی طرف چا ݙٹھی، بابے دی طرف چا ݙٹھی، میں اللہ رحمت اللہ the list چ کڈھ کے نہیں، لعنت اللہ the list چ پا ݙیساں۔ ہاں، اللہ اکبر۔ کݙاہیں والدین نال ایسی حرکت نہ کریں۔ ہاں، انسان بیویاں دی وجہ توں، انسان اولاداں دی وجہ توں اپݨے پیو ماں دیاں گستاخیاں کرے۔ اور انسان وت چوراہاں تے ٻہہ کے رہی، ہوٹلاں تے ٻہہ کے رہی، پیو ماں کوں گندا کرݨ دی کوشش کریندے۔ ایسیاں عادتاں اپناوݨ والے دا علی نال کوئی تعلق نہیں۔ علی شریف دا امام ہے، علی کمینے دا امام۔ اپݨے آپ کوں سمجھا۔ ہاں، انہاں چیزاں کوں ݙیکھ، ٻیا بندہ بھڄدا ہویا آیا، اے غور کرنا ہے، علی دا شیعہ ہے، اڄ زندگی وی تے اپݨا ݙیکھ کے بھڄدا ہویا، یا رسول اللہ، میرے کول زیادہ ٹائم نہیں، بس اے ݙساؤ، جہنم کول بچساں کیویں، جنت وچ داخل کیویں ہوساں؟ پیغمبر فرمایا، آسان نسخہ ہے، ہاں، تیرے کول زیادہ وقت نہیں، آ میں تیکوں ݙساواں، ہما جنتک و نارک۔ ہک فرمائے، جیڑھے تیݙے ٻڈھڑے پیو ماں، او تیݙے گھر دے وچ، او تیݙے گھر دی چھت تلے موجود ہن، انہاں ݙو دی وجہ توں توں جنت وچ جا سڳدا ہے، انہاں ݙو دی وجہ توں توں جہنم وچ جا سڳدا ہے۔ اوں آکھے، مولا، سمجھ نہیں آئی۔ ہیں، جنت وی انہاں دی وجہ توں اور جہنم بھی انہاں دی وجہ توں۔ لیکن فرمایا، اگر قرآن جیویں آکھے، علی و بتول جیویں آکھے، اگر والدین دے نال حسن سلوک کریسیں، کݙاہیں کوڑیسیں نہ، رحمت بھرے چہرے کوں ݙیکھسیں، حج اور عمرہ دا ثواب ہر وقت اپݨے نامہ اعمال لکھویندا رہسیں۔ اے توں خوشی نال پیو ماء دے ݙیکھسیں، چھݨک نہ ݙیکھسیں، کݙاہیں پیو ماء دے نال کوڑی اکھ نال نہ ݙیکھسیں۔ ݙیکھ کے فرمایا، میں اللہ وعدہ پیا کرینا، نجف اشرف جو آواز آسی، میݙا اللہ گواہ راہوے، اے نجف اشرف دے سردار علی دا پکا شیعہ ہے۔ ہاں، ݙیکھ کے فرمایا، کیا کراں؟ ہاں، ݙیکھ رہی ہاں، مجلس پڑھݨی ہے، لیکن پڑھݨ والا بھی ہے کونی۔ بلند تر صلوات۔ ہاں، 3:30 وڄے، میں تو پتہ ہے، کرڑی ٹمک، ہاں، منبر تے ٻاہوݨا ہوندا ہے، لیکن میں دادا زیادہ توں زیادہ میں پڑھ ونڄاں۔ بس ہک روایت سݨو، تاکہ میں جلدی جلدی مصائب پڑھ گھناں۔ کاشف رضا، تیرا والد بہت اچھا ہا، ہیں اوندے آثار ݙس رہے ہیں۔ اللہ کوں جنت نصیب کرے، تساں بھراواں دے جوڑ سلامت راہون۔ اللہ تہاݙی ہمشیران کوں ہر قسم امان اور حفظ عطا فرماوے۔ تہاݙی والدہ ݙسایا، ہمیشہ زہرا دے پتراں دی غربت دی وجہ توں باقی اور ہمیشہ راوے طور تے یاد رکھݨا۔ بندہ آ ڳیا ہے، یا رسول اللہ، جنت کیویں، جہنم کیویں؟ ݙیکھ کے فرمایا، اگر قرآن دی من کے والدین نال گزاری وی، جیلے محشر دے ݙینہہ ویسیں، اے والدین نال جیڑھا سوہݨا آ کے الیندا ہاویں، ہم نشینی کریندا ہاویں، پیو ماء تھکا ہویا ہوندا ہا، آ کے مٹھی بھریندا ہاویں، پیو ماء نال سوہݨا ٻولیندا ہاویں، پیو ماء آہدا نا، سوہݨے کپڑے گھن آندا ہاویں، سوہݨی جتی پویندا ہاویں، اپݨی گݙیاں تے ٻلیندا ہاویں، بابا کوشے کھاوݨا چاہندا ہا، تقاضا کریندا ہا، فوراً ݙیندا ہاویں۔ اے جیڑھا پیو ماء نال تیں حسن سلوک کیتا ہے، جیلے قیامت دے روز میدان محشر دے وچ توں قدم رکھسیں، اے پیو ماء نال جیڑھی نیکی کیتی ہے، اے اللہ دیاں نعمتاں دا سبب بݨسی تے جنت دے داخلے دا سبب بݨسی۔ اگر تیں آہدا رہے میں علی دا شیعہ، آہدا رہے میں حسین دا ماتمی ہاں، لیکن پیو ماء نال گستاخیاں کریندا ہاویں، پیو ماء کوں چنڳا ناویں سمجھیندا، پیو ماء کوں گھر وچ داخل ناویں ہووݨ ݙیندا، پیو ماء کوں دھکے ݙیندا ہاویں، یزید جیسی صفت رکھݨ والے دا نہ علی امام ہے، نہ حسین اور نہ علی زین ݙیکھ کے فرمایا، خبردار، اے جیڑھا تیں والدین نال ناانصافی کیتی ہے، دھکے ݙیندا رہ ڳئے اور غضبناک اکھیں نال ݙیہدا رہ ڳئے، ایہ تیݙے سامݨے اللہ دی رحمت کول محرومی دا سبب بݨسن، اللہ دے انعامات دی محرومی دا سبب بݨسن، اور جنت تیرے تے حرام ہووݨ دا سبب بݨسی، اور جہنم تیرا ابدی ٹھکاݨا ہوسی۔ اور بہترین پچھ گھدا بندے نے، یا رسول اللہ، اے تاں میں گناہ کر کھڑا، والدین کوں دھکے ݙتے وی، میکوں تاں انہاں روایات دا پتہ کوئی نہیں۔ رسول اللہ فرمایا، گھبراوݨ دی ضرورت نہیں، اگر والدین جیندے ہن توں بھی زندہ ہیں، اگر والدین مر ڳئے توں جیندا ہیں، اللہ نے توبہ دا دروازہ کھلا رکھا ہے۔ اگر زندگی دے وچ توں انہاں کوں فیض نہیں پہنچا سڳا، انہاں دی قبر تے ونڄ، ہتھ چا رکھ، علی و بتول دا واسطہ چا ݙے، اللہ دی بارگاہ دے وچ اپݨے پیو دے روح دے نال عہد چا کر، بابا جب تک زندہ رہساں، اڄ توں بعد تیری فرمانبرداری کریساں۔ بابا اللہ میکوں پیسہ عطا کریسی، گھر عطا کریسی، اولاد عطا کریسی، میرے کول کوئی مہمان آسی، میں اپݨے گھر دے وچ ذکر محمد و آل محمد کرا کریں، بابا تیری بخشش دا وسیلہ بݨیندا ہویا نظر آساں۔ اللہ دی آواز آندی ہے، میرا بندہ ذکر حسین چا کرائی تاکہ میرے بابے دی بخشش ہو ونڄے، اوندا روح خوش ہو ونڄے۔ فرمائے نے، میں اللہ فقط عاق الوالدین the list اچ اسے کوں نہ پیا کڈھیندا، بلکہ جݙاں محشر دا ݙینہہ ہوسی نا، او ٹولے جنہاں ٹولیاں دے میں سردار بݨیساں، میں جنتیاں دے ٹولے دا سردار اوں علی والے کوں بݨیساں، جیڑھا مر ونڄݨ توں بعد اپݨے والدین واسطے اچھائیاں کریندا رہے۔ ہیں کاشف رضا، تیکوں کیا پتہ؟ اللہ گواہ ہے، یہ مجلس ہو رہی ہے نا، یہ تو اہتمام شروع کیتا ہے، تیرے معصوم دیاں روایتاں، فوراً اللہ دے ملک جنتی کشت چا کے رہی، کھاݨے چا کے رہی، ثمرات جنت چا کے رہی، جیڑھی شے برزخ دی ضرورت ہوندی ہے، ملائکہ تیرے والد دی قبر وچ پہنچے ہوسن، جیلے قبر نورانی ہو ڳئی ہوسی، ہیں، چاچا سائیں اٹھی ٻیٹھے ہوسن، زوار صاحب، ݙیکھ کے فرمائے ہوسن، اے اللہ دے ملک، یہ تاں ݙسو اڄ میری قبر نورانی کیوں ہو رہی ہے؟ ملائکہ، اتنا ساز و سامان، اتنیاں خوشبوآں، کیا وجہ؟ ݙیکھ کے فرمیسن، توں خوش نصیب ہیں، تیری اولاد سچی حبدار حسین ہئی، ماتمی ہئی، انہاں اپݨے گھر دے وچ حسین دی مجلس رکھی ہے، ایݙے خلوص نال رکھی ہے، تاکہ بابا دا اے صدقہ جاریہ ہمیشہ نسلاں دے وچ رہوے۔ اللہ رب العزت نے تیرے گناہاں کوں معاف کر چھوڑے، تیرے واسطے جنت دے تحفے بھیجے۔ اللہ گواہ ہے، پت مرحوم کیا کریندے؟ جلدی نال جنت دا طشت گھندے، آب کوثر دا پاݨی گھندے، جنت دے ثمرات گھندے۔ اللہ گواہ ہے، میں اپݨی قبر دے کونے دے وچ رکھ کے رہی، روندیاں ہوئیاں اکھیں نال شبیر تے ماتم کریندا ہویا، ݙیکھیا تے پروردگار، جیڑھی اولاد ایں تنگی دے وچ، میرے اللہ، ایں غربت دے وچ، ایں اندھیری قبر دے وچ میکوں نہیں بھلی، میرا اللہ، میں اوندا ٻڈھڑا بابا تیرے کول منگݨا اے چاہنا، او دنیا توں نہ اٹھے، مگر اوں ویلے اٹھے جیلے اوندے تے حسین راضی ہو۔ اللہ اکبر۔ اوندے تے حسین دا نانا راضی ہووے، اوندے تے حسین دا بابا راضی ہووے، اوندے تے حسین دا علی اکبر۔ اپݨے والدین دی عزت کر۔ آخری جملہ، ول ول دل ٻہوں آہدا ہے، ہیں اساں کرینے ہیں، اگر کݙاہیں اولاد دی وجہ توں ماں یا پیو غمگین ہو ڳئے، پیغمبر نے فرمایا، من احزن والدیہ فقد عقہما۔ اگر کہیں بندے اپݨی بیوی دی وجہ توں، اپݨی اولاد دی وجہ توں، یا کہیں دنیا اور زر دی لالچ دی وجہ توں اپݨے ماں پیو کوں کجھ لحظہ غمگین چا کیتا، اللہ رب العزت کوں والدین کوں ناراض کرݨا اتنا سخت ناپسند ہے۔ رب دی آواز آندی ہے، میرا بندہ، میں اللہ نے تیکوں اپݨی رحمت دے وچوں برخاست کر چھوڑا۔ میں تیکوں آخ کر چھوڑا۔ ہݨ توں غور کرݨا، دل ٻہوں کجھ آہدا ہے۔ میں ݙیکھ رہیا ہاں، اے میرے چاچے مرحوم دے ایصال ثواب دی محفل ہے، حسین دی مجلس ہے، میرے بھرا دا بڑا خلوص ہے۔ یقال للعاق، بھائی، عاق کیا ہوندا ہے؟ فرمائے نے، جیڑھا ماں پیو دے نال گستاخی کرے، اپݨیاں نسلاں کوں محمد و آل محمد دی سیرت پڑھاؤ۔ ہاں، تاکہ پتہ لڳے ماں پیو دا کیا احترام ہے، بیوی دا کیا حق ہے، کیا احترام ہے، اور شوہر دا کیا احترام ہے، اولاد دا کیا احترام ہے، حقوق دا پتہ لڳے۔ فرمایا، یقال للعاق، لیکن مولا نے فرمایا، انی ما شئت، اعمل ما شئت۔ ݙیکھ کے فرمینن، جیڑھا بندہ اپݨے ماں پیو کوں ناراض کر کے رہی، جو نیکی کرݨا چاہندے، اللہ فرمائے، نماز پڑھݨا چاہندے، نماز پڑھ، روزہ رکھݨا چاہندے، روزہ رکھ، پیسہ زیادہ نہیں، حج تے جا، صدقہ و خیرات ݙے، غریباں کوں مکان بݨا کے ݙے، سبیلاں چلا، لیکن یاد رکھے، اعمل ما شئت فانی لا اغفر لک۔ یاد رکھے، جتنیاں نیکیاں کر رہی ہیں، اے بے سود لڳیاں ویسن۔ کیوں؟ جیندے تے والدین ناراض، اوندے تے رحمان ناراض۔ فرمایا، میں رب دا وعدہ ہے، کأنی لا اغفر لک۔ ݙیکھ کے فرمائے، ایسے بندے دی میں اللہ دے ہاں بخشش، میں اللہ دے ہاں اوندے واسطے جنت کوئی نہیں، میں اللہ دے ہاں اوندا کوئی مقام کوئی نہیں۔ اس واسطے حسین کوں وݙا پیارا ہا جناب علی اصغر۔